اليوم بدنا ندوسو. يا Friday استنى علينا. اوه هيدا الزعل سوسو، اليوم بدنا ندوسو. هيدا الزعل سوسو، اليوم بدنا ندوسو. Leverage ما فايدة لا راحت المرمونة، Leverage ما فايدة لو راحت المرمونة. وهيدا الزعل سوسو، اليوم بدنا ندوسو. هيدا الزعل سوسو، اليوم بدنا ندوسو. Leverage ما فايدة لو راحت المرمونة، Leverage ما فايدة لو راحت المرمونة. وهيدا الزعل سوسو، اليوم بدنا ندوسو. هيدا الزعل سوسو، اليوم بدنا ندوسو. Leverage ما له فايدة لو راحت البلبولة، Leverage ما فايدة لو راحت المرمونة. منه معقول هيدا الشاب شو قاسي، هيدا لازم يتقدم لمحكمة دولية. لك خيي كيف بيضرب كزة وهو على الهوا؟ هيدي منه صايرة في الدنيا كلها. يلعن هالدربايش وغليظ. ابني ما غايب ابدا، ابني العال علي، لا يعني مش العال علي، انا وعلي. وهاي المية من البزازين مستهترة، اي ما عندها سلوك وما عندها تأدب. من حيث اول ما اخذت بريجها شمرته، والنوب ردت عليه وقصته، والبريد ذاك البريد الزين يا يمه. ابني ما سوى شيء، صيح عليها بعد خالتك. نحن هلا عم نطالب إدارة الأكاديمية بطرد هيدا اللي اسمه Friday، عفوا شو كان اسمه، جمعة، ويلي عامل نفسه عنتر جوات الأكاديمية. وانا احب اضيف الى ما قالته معتوقي، انا عندي معلومات.